السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بك سيد رحماني. السلام عليكم ورحمة الله وبركاته. مساء الخير، أزول بونسوار تو الموند. أهلا وسهلا. اليوم 10 ديسمبر، دونك اليوم العالمي لحقوق الإنسان، وللأسف ماشي في الجزائر. وي باسكو شفناهم اليوم مسيو رحماني في لي مانيفيستاسيون ما كانش دروا د لوم. شوفوا، أولا في الأيام العاصبة هذه الأيام الحرية سي ان فيراج كروسيال بور لافنير دو الجيري. الحمد لله بدينا نسمع بعض الأصوات نتاع بعض المحامين والحقوقيين، بداو يتحدثوا بطريقة موضوعية حول الأوضاع في الجزائر. يعني ils commencent à parler de manière objective sur ce qui se passe en Algérie. Effectivement, l'Algérie est une colonie. الجزائر مستعمرة. حاليا العصبة المتسلطة على الجزائر تعتبر مجموعة كلاب صيد مدربة واجدة باش تقضي على الشعب الجزائري. ماذا بينا نقول الخوتنا إلي عنابة سي سولفي، قسطنطين سي سولفي، وهران سي سولفي، بلعباس سي سولفي، شلف سي سولفي، تلمسان سي سولفي، غردايا سي سولفي. ما راكمش وحدكم. سي فري من ناحية الإضراب كاين خص تنظيم في المناطق الأخرى تاع البلاد، لكن راهو جاي. انتخابات ما لازمهاش تكون، لأنه إن كانت الانتخابات هذه راح يرجعونا للعصر الحجري، راح يقضيو على الشعب الجزائري هذا، راح يسكتوا الأصوات الحرة اللي تنادي بالحرية ودولة العدالة، يسكتوها بقتلها بالقتل الفعلي والسجن الفعلي والاختطاف الفعلي، ورجعهم ثاني من المفقودين. لأنه هذه العصبة عصبة حيوانية دموية. وهنا عاود نولي نقول على اللي كيما يمارسوا نوعا ما السياسة أو يمارسوا الإعلام عبر وسائل فيسبوك وتويتر. أنا ما فهمتش حاجة. سمعت ناس يقولوا ما نتخلوش على السلمية. أيها الشعب الجزائري، هادو ناس غير موضوعيين. السلمية وصلت للحد نتاعها. السلمية ماشي مع ناس اللي شعب كامل يهتف يقولون ضد الانتخابات وهم يقولوا نسبة المشاركة في الخارج 70%. السلمية ماشي مع ناس اللي الناطق الرسمي نتاع اللجنة هذه لمراقبة الانتخابات يقول لهم شفنا تظاهرات في الخارج من أجل الانتخابات باش تكون انتخابات رئاسية في القنصليات. قالوا احنا عايشين في الخارج، والعكس صحيح، وألغيت الانتخابات في كثير من العواصم الأوروبية. الناس هذه اللي تهضر على السلمية إما تهضر من جهل حاليا، أو تهضر من عاطفة ومن بعض من النوعية نتاع العفوية الصبيانية. لأنه درك اللي يقول سلمية يعتبر عنده منطق صبياني، عنده اون لوجيك تاع ان ادوليسون بوليتيك، ماشي تاع دي زون بوليتيك. الشعب يعيط حنا ولاد عميروش ماهوش من جماعة السلمية كي ناض فرنسا قال لها حقي نديه. الشعب يعيط يا علي يا عمار. علي لابوينت ماهوش من جماعة سلمية، من جماعة حقي انا نديه، وعبان وبالمهيدي وبوضياف وكلهم اللي ناضوا ضد الاستعمار القديم. علاه ناضوا ضده؟ لأنه كانوا ناس كثير يقولوا نروحوا للسياسوية والاستيلاء، ما جابش نتيجة. السياسة مع الناس اللي فاهمة، مع الناس اللي قارية، مع الناس اللي عندها منطق، اللي عندها روح وطنية، وإن كانت ديكتاتورية، لكن ديكتاتورية جاهلة متسلطة طغمة استبدادية فاقدة للعقل والأهلية ما معهاش سلمية، ما تفهمهاش. السلم تفهمه ضعف، السلم يفهموه ضعف.
كما قال الحاج محمد العنقا، واللي استحاهم يقولوا خاف. Justement, M. Rahmani, il y a des personnes nationales qui lancent un appel au calme. Qui m'appellent Ibrahim, Ben Betoul, Bouchachi. Il y a 18 personnalités qui demandent au calme. Et Je vais intervenir là-dessus. J'ai vu, il y a des personnalités يسميهم شخصيات وطنية. الصحافة سمتهم شخصيات وطنية. أنا ما نسميهمش أصلا شخصيات وطنية. نسميهم ناس مارسوا مهام من وقت بومدين ورواح. دونك ما عندي ماشي شخصيات وطنية، عندي هما بعد خامجين كيما الأنظمة اللي خدموا فيها. وباش الشعب يسمح لهم غدوة لازم يتقدموا أمام الشعب ويقولوا إن كنا ضالين، كنا مخطئين، بدنا لله عز وجل وما نعاودوش. بدايها من طالب الابراهيمي، الرحابي، بن بيتور، كاع البوشاشي، البكل كيما راهم. هادو بكل في كروشهم التبن، هادو بكل خايفين اذا وتجبد الملفات نتاعهم. يهضروا على لابيزمون. اي الشعب الجزائري هادو اللي تعتبرهم شخصيات وطنيه اللي هما شطاحات الصالونات. واش من ابيزمون بين شكون وشكون؟ بين شعب طالب حقه وبين طغمه استعماريه استبداديه. واش من ابيزمون؟ واش من ابيل او كالم؟ فو كالمي كي؟ كالميو الناس اللي ضربوها في وهران وفي عنابه وفي قسنطينه. كالميو لاكابيلي. كالميو الناس اللي قاعده تموت كل يوم. كالميو الناس اللي قاعده تخطف. كالميو الطلبه الجامعيين اللي واحد موش حامل حتى لشهاده السنه السادسه لابس توني زرقاء وهز قريطه ويضرب فيهم. شكون نتوما؟ وين كنتوا طحانين كي كان بومدين يخدع في البلاد وتكذبوا علينا حنا جينيراسيون طالعه؟ وين كنتوا كي الشاذلي خلق لنا امبراطوريه؟ وين كنتوا كي جابوا تفليقه؟ وين كنتوا في التسعينيات كي خلقوا لنا الارهاب وداروا لنا فكاير باش يقتلوا الطبقه المثقفه ويجيبوا بين 30 سنه كما جابوها درك؟ وين كنتوا؟ ودرك تشركوا في فهمكم. الجزائر ما تحقكمش، حنا اكفأ منكم، قاريين عليكم، فاهمين عليكم، بلو كومبيتون عليكم، رجل عليكم، بلو ناسيوناليست واحرار عليكم. ثم بكل اللي تطبلوا تتفقوا معاه يزهر عليكم اي طحان من ليطا ماجور، دوكو تفاركم كل كلب تحت رجليكم وتروحوا. حقيقه من ببيتور وطالب الكاع يزهر عليهم بغير كيما القايد صالح. تشوف فيهم كي القنين، كل واحد يدخل الغار نتاعو. ولاعبينها حقوقيين ودروات لهم. ما كانش دروات لهم مع الجهل، ما كانش حقوق مع الجهل. حبسوا علينا الكذب. كيفيني ناس حابين يقسموا البلاد، حابين يدخلونا في فتنه. هادو قبايل ما حابينش يفوتوا، حابين يستقلوا، وهادو عربهم على باليش واش. حنا كاع امازيغ. يقول لك لابيزمون، يزابير على لابيزمون، الوجه الصحيح. راكم قريب تروحوا عند ربي، راكم رجل في القبر ومازال وجهكم صحيح. بون دو شيان. نو انا نهضر ما نخافش، ما خام حتى واحد. وهادو بولحيه اللي زادوا خرجوا لنا درك ويساندوا في الانتخابات ويحوسوا يريكوبيريو السياسه. طرطار عليكم بولحيه، فاتكم الزمان. انتم اصلا العوبه من وقت عبد الناصر والسياسه تلعب بكم ابو لحيه وما زالوا يلعبوا بكم. فيقوا. ما نهضرش على القاده نتاع بو لحيه لانه القاده نتاع بو لحيه داخلين في اللعبه، نهضر على الناس اللي تبع فيهم بنيتها. فيقوا. ما كانش حاجه اسمها دوله اسلاميه ودوله الهيه، كاينه الدوله القانونيه فقط. او قدامكم السودان داروا دوله اسلاميه، وين وصلت تقسم على زوج وراه في بليعون. ولا تهضروا على الخلافات، ما جامي كانت خلافه في الاسلام. الامويين امبراطوريه والعباسيين امبراطوريه وكمل كركر لهيه، والفاطميين شعوذه واحده اخرى خلاص. نعرفوا التاريخ، نهضروا دو مانيير فولغار، ما نعرفوا التاريخ. ما تكلحوناش لا بالبخاري تاعكم لا بمسلم تاعكم لا بالاحاديث المفرشطه تاعكم. اون اي دون ان موند مودرن. ربي علم ادم الاسماء كلها، ثم جايين تجهلوا الشعب. خبثاء لعنكم الله واخزاكم. Juste pour vous dire que le live sur YouTube a été interrompu. Oui. Sur YouTube, peu importe, on continue sur Facebook, on va dans le transfert. Monsieur Rahmani, sur la déclaration des droits de l'homme, de toutes les façons, l'article 35,
il vous dit désobéir est un devoir pour tout homme qui aspire à un monde meilleur. Donc l'article 35, il a légitimisé la désobéissance civile. Plus que ça, دركا الحقنا وين il faut que le peuple s'organise en une résistance. ما كانش كاينه ثوره ضد استعمار حقيقي في الجزائر تسلط عليها. Le live sur YouTube est interprété. Donc, j'ai l'impression que vos paroles, chérie, ils leur font peur. Mais je m'en fous, alors. Ils ont peur que des mots. Donc, Rodois, واحد يجيب بعصا يهربوا. أم تاع كف. أم خالعين الشعب. هذا غير بلي موا مخايفين. مدام هادو ما يسواوش. يا 30 لي جينيرو هادو اللي خالعين الجزائر. كنا نعيطوا لهم الرف في الكازرنات. كانت خدمتهم الشتاء للقيادة كنا نتمسخروا بهم. ما كانش خرجهم بوتفليقة والكلب تاع توفيق خرجوا الناس الكل، خرجوا الرجال بعثوا ربهم رترات، خلاو غير الطحانين في البوفوار. Les hommes ne se régénèrent pas et ce que vous dites se régénère normalement. Ben oui, c'est normal, c'est la médiocrité. C'est pourquoi j'appelle le service national à déserter les rangs de l'armée et à rejoindre le peuple. Il faut organiser la résistance maintenant. بركا انا من سلميه هذه ما من الناس اللي معنا في الخارج هنا اريتي الكذب سي فيني دارت وقتها سلميه هادو ماشي تاع سلميه هادو تاع ريزيستانس تاع مقاومه ربي معانا والشرع معانا والقانون الدولي معانا. انا كي جيت واشترى في عنابه واشترى في قسطنطين داروا اختطافات سريه. اون كومونس ا ريسونسي دي ديسباري في الجزائر باسكو الشعب سمعنا والبوليسي الاول اللي تعدى فيهم دفنوه في الطريق ما كانش تصرا. ماتنون اون بي لي بوكاسي نتاع الجماعه اللي حولوا السلميه الى مصلحه الخاين صالح وصحابه. ماشي هذه السلميه كيما الوئام الوطني اللي داروا زروال حاجه واللي داروا الكلب تاع بوتفليقه حاجه اخرى. حبسوا الكذب، مشكل الجزائر الكذب. ما كانش سلميه مع هاد الناس. وانا نهضر باش نشوف القوى الحيه باش نتفاهموا. سي با الكريا كي بار، سي جبهه القوى الحيه. سلميه ما كاش. خلصت. شمن سلميه؟ واحد طارت عينه، واحد شايب كبير مطايش دارتو كريس دازم قريب مات، واحد عفسوه، شمن سلميه؟ راه واحد ذبح لي بالموس ويقول لي سلميه اللي خلات 200 حلوف تاع داعش يديو الموصل فيها مليون. ما كانش سلميه. Allez-y, apaisons le sujet, pardon, sur d'autres questions. Le calme, parce que là, ça commence à bien faire. Oui, M. Rahman, juste pour revoir un peu les slogans d'aujourd'hui, les étudiants, ils sont conscients de ce qui se passe. Hein. Il y a des slogans. Wahda avait une pancarte qui dit « Nos rêves sont trop grands pour loger dans vos urnes ». Et il y avait des slogans qui disent « S'unir pour ne plus subir ». Je trouvais ça magnifique. Il faut plus subir. Égal, s'unir pour ne plus Exactement. subir. جا الوقت نتاع l'unité nationale face à un ennemi واسمه قايد صالح وجنرالات الاركان. سي l'ennemi de la nation. لازم الشعب يتوحد ويعلنها ثوره ضد هذا الناس. وكي نقول الشعب يتوحد جيش شرطه درك. واللي يجي من جهه هذا الناس ايبا il doit subir la colère du peuple. اللي يجي من جهه قايد صالح لازم يصيبوا غضب الشعب. على الشعب يدافع عن حقه درك. انا جان كتب لي ما عندهاش ساعه 27 سنه ليسونس علوم سياسيه قال لي حاب نحرك في الفلوكه والطحان تاع قايد صالح حاكم ليتا ماجور. Alors aujourd'hui, les citoyens inscrits sur les listes électorales mais qui n'ont pas de carte d'électeur peuvent voter avec une pièce d'identité. السيد في لابولون او لقى اسمه فوطا وبنو في عمره 7 سنين فوطا. Oui. Non mais c'est-à-dire que là à partir de jeudi, c'est-à-dire le vote il est ouvert à tout le monde. Même Il faut brûler les bureaux de vote. Il faut les brûler بالنار. ماشي قاعد نقول في هضره بما معناه. لا il faut brûler les bureaux de vote.
ils font tout pour que les gens aillent voter. Il faut brûler les bureaux de vote باش العالم بكل يفهم باللي ما كانش فوت، ما يقدروش يخرجوا رايس ونهبطوهم دراع بقوة الشعب، يهبطوا للمرحلة الانتقالية وهم صاغرون ماشي من موقف قوة، من موقف ضعف. يا تروح للمرحلة الانتقالية يا الشعب يقضي عليك. وهذو الناس اللي تهضر برا في الخارج كل واحد خايف من الاوتوريتي كنديان، واحد من الاوتوريتي فرونسيز، اونجلاز، ما كانش 100% كذب. Que vous parlez, quelle autorité On n'a aucune autorité. Non, les gens qui parlent كاين ناس يهضروا من كندا من الانجليز ان بو بارتو، حافظوا على السلميه، والسلميه قوه. هذه هضره الهججل، ما كانش سلميه. Monsieur Ahmed, je vais vous dire, la France commence à avoir peur parce que pour une fois, la France a vu le nombre de diaspora, la diaspora algérienne en France. Et croyez-moi. Elle a fait preuve d'une forte mobilisation. En 2021, il va venir chercher la diaspora Macron pour le vote. Et ben, il peut s'asseoir. Hein. Il peut courir. Ouais. Ah non, mais il faut le dire. Il faut le dire. Basta. S'il est passé la dernière fois, c'est grâce à la diaspora algérienne. C'est normal. Les Algériens sont en train de mourir et le monde regarde pacifiquement. Oui. Non. Eh ben, on n'a pas besoin du monde. C'est à nous de nous défendre au Hadna. Bien sûr. Voilà. Ah oui, il y a de quoi se révolter. Hein. Moi, D'ailleurs, qu'est-ce que vous pensez, M. Rahmani, de Zalem qui a été acquitté? Non, mais ça, c'est des mascarades. Toute cette justice, les chefs d'inculpation, le procès, comment il se déroule, les crimes pour lesquels ils ont été convoqués, arrêtés, mis en dépôt. Tout ça, هي تمسخيرة كبيرة، مسرحية كبيرة. لا تخالوا إلا على أبله، ما تفوت غير على دماغ واحد حمار مصبط في راسه. الولاد الصغار وما تفوتش عليهم الحكاية هذه. D'ailleurs, M. Ahmed, il y avait aussi un slogan qui disait de 3 à 20 ans de prison pour l'Aïsaba, et pour nous, ils ont mis 60 ans. Un point d'interrogation. Non, plus que ça. كون تفوت الانتخابات هذه الشعب الجزائري حكم عليه بالإعدام. كون يفوتوا لكم رئيس فهو حكم بالإعدام على الشعب الجزائري. C'est-à-dire, M. Ahmed, une petite poignée de sous-hommes, hein, je l'ai dit, de sous-hommes, sont capables de condamner 42 millions d'Algériens, et 42 millions d'Algériens ne peuvent pas condamner une petite poignée. Le favori نتاعهم ميهوبي c'est un homosexuel. كيف يقولوها؟ مخنث ولا مثلي ولا مام وزير الداخليه خلات عليه الرئيس اللي جايك اللي يخرج القايد صالح او من المثليين. انت الاول راه يضحك اللي كان يحكي لهم وزير الداخليه او جايك رئيس. تما سبقونا الفرح بليله ما كناش فاهمين حنا. نو لازم الشعب يفهم، يفوك الشعب يفهم دور. او مش غلط بالزديره قول لهم دول الطيطيط، يدول الطيطيط. اي جوستومون باسكو كاين واحد قال لك خليونا من سلميه عطونا سلاح ونصدر. ما كاينش سلميه سلاحك في يدك، احرقوا لي بيرو فوت سلاح سي تو. واش حيتبلونا؟ نعرفوا التاريخ. شكون الراجل اللي كان يحل حانوته وقت الافلام نهار ديكريتا لا كراف؟ لا غلقوا الحوانت بالوطنيه بكره. قطعوا له راسه. والله اللي ما يغلقش الحانوت غير يطير دماغه. هيا بركونا من الكذب. والناس اللي خايفه من الدول اللي عايشه فيها ما تخافوش. لو موند اونتي على بالو باللي شعب مقهور، اعلام مقهور، حق ما كانش، تضييع تهميش، سرقه او ترانس. عندك الحق تقول ما نفسي سلميه والتصدي واجب. لا الامريكان جاب الديمقراطيه تاعو بالسلميه وفرنسا بالسلميه والالمان بالسلميه. شكون جاب حاجه بالسلميه؟ نعتونا نتبعوا طريقه سيدي. السلميه بدات جابت نتائج مليحه بصح ما كملتش. خلاص وقت هضرك لانه هذو جهله اصلا ما يفهموش السلميه، يحسبوها ضعف.
M. Rahmani, à la veille, pas la veille, à 24 heures avant les élections d'Al-Isaba, quel conseil pouvez-vous dire aux Algériens dans le cadre? C'est-à-dire, pas Silmiya, mais quel conseil et comment s'organiser? Parce qu'il y a un facteur temps. Et comment s'organiser? Est-ce qu'ils vont s'organiser au niveau des quartiers? Au niveau des quartiers. Parce que là, il y a des personnes qui appellent à la marche le jeudi. Mais si les gens non. Bloquez les quartiers, les bureaux de vote, les quartiers, bloquez-les. Les quartiers تاعكم bloquez les quartiers تاعكم. ما تروحوش les quartiers اللي ما تعرفوهمش. Parce que يقولوا il faut marcher. Alors j'ai هاد l'astuce يروحوا يتمشاو. Bien sûr, والاخرين يفوتيو. Donc ما كانش رقابة على les bureaux de vote. Donc chaque quartier doit être يقفل les bureaux de vote تاعو، يسركلهم يغلقهم. نعاودوها parce que il y a دوباب الالكتروني نقول لهم خرجوا نهار الخميس parce que non la grande marche. نهار الخميس الشعب لازمو يتعبأ ويغلق هو لي بيرو دو فوت وما تروحوش الاحياء ماشي تاعكم باش ما يدخلوش البرانيه في وسطكم، اقعدوا في لي كارتي تاعكم باش كي يجي البراني تحاوزوه، باسكو البراني هذاك هو السوسن اللي يحيد لكم الفتنه، هو اللي راح يبروفوكي قوات الامن. بقات اقل من 48 ساعه، عندك 48 ساعه يا تعيش حر يا عندك 50 سنه عبوديه انت وولادك، لك الاختيار. قال لك فين نديرو؟ كاين شعب راهو كاين يا دي جون اللي راهم خايفين. اللي خايفين هادو من بكري كاين الناس الخايفين، من وقت محمد عليه الصلاه والسلام وكانوا معاه اللي خايفين، وموسى وكانوا معاه اللي خايفين. ديجا موسى قالوا اذا انت وربك فقاتلا اننا هنا قاعدون. ديما كاين اللي خايفين، اللي خايفين هادو يعتبروا عنصر من المجتمع، معنا ما نديروا لهم. بصح اللي خايف هذا نعاونوه، يا اخي خايف يا سيدي معليش قول هادوك البونديه ما خلاونيش نروح نفوتي. دونك اللي ما يخافوش ما يخليوش الناس اللي يخافوا يروحوا يفوتيو. Monsieur Rahmani, on voit que les médias internationaux commencent à parler de l'Algérie. Bizarrement, à 2 jours de les élections, ou alors depuis qu'ils ont vu que la diaspora a fait du bruit, ils ont commencé. On a vu aujourd'hui M6 à Alger, pendant la marche des étudiants. France 24 parle, et ils sont pour le Hirak et contre la dictature. Comment ça se fait qu'il y a le reversement en 48 heures? Non, ils ont peur que le peuple commence à résister et que la zone soit déstabilisée. Monsieur Rahmani, il le savait dès le départ. Il le savait dès le départ. Mais là maintenant, جاتهم une injonction les politiques pour commencer à attirer l'attention sur ce qui se passe en Algérie. Parce que ça risque de déraper. Et si ça dérape, c'est le Sahel qui dérape. Si le Sahel qui dérape, eh ben, il y a beaucoup de soldats qui ne sont pas africains qui sont en train de rôder au Sahel, qui risquent de payer les pots cassés très cher. Si l'Algérie est déstabilisée, eh ben, les répercussions au niveau du Sahel et de l'Afrique du Nord, elles seraient incommensurables. Monsieur Rahmani, puisqu'ils ont prévu tout ça, ils savaient très bien où le dérapage risquait en Algérie. Pourquoi ils n'ont pas soutenu le Hirak dès le départ, sachant qu'ils n'ont pas cru aux Algériens? Ils n'ont pas cru que le Hirak puisse encore rester mobilisé. Et surtout, ce qui leur fait peur maintenant, à l'Occident, c'est le commandement de l'armée qui a prouvé qu'il était inconscient des dangers. Le commandant de l'armée actuelle a prouvé son incompétence à l'international. C'est un commandement qui ne sait faire ni calcul politique, ni calcul stratégique, ni calcul militaire. C'est une bande, on peut les résumer, ce n'est pas des hommes, c'est des ensembles d'estomacs et d'appareils génitaux. C'est tout. Donc, M. Rahmani, si on vous écoute, c'est-à-dire qu'ils ont déclenché une bombe et ils n'arrivent pas à l'arrêter. Là maintenant, ils jouent avec. Parce qu'il y a quand même une pression internationale. Ils peuvent mettre la pression sur le Gaïd Salah et on le sait qu'ils peuvent. Et ils peuvent arrêter du jour au lendemain. S'ils mettent la pression sur le Gaïd Salah, oui. Au profit de qui? Au profit du Hirak, bien sûr. C'est quoi le Hirak? Ce n'est pas une révolution, le Hirak. C'est juste une révolte. Au profit de qui? Donc il faut absolument
qu'il y ait des représentants pour que ça devienne une révolution. Voilà. Et que la tête de la révolution devienne l'interlocuteur. Est-ce que les accords pour l'indépendance de l'Algérie ont été menés par les représentants du FLN et quelques membres de l'ALN ou par l'ensemble de l'ALN? On les connaît. Voilà. On connaît bien l'histoire. Hein, voilà. On ne va pas inventer le soleil. Donc, vous pensez que si demain, il y a des représentants, on va dire si le CRUA demain, il y a beaucoup d'adhérents, le CRUA, pensez que l'international va demander à recevoir les membres du CRUA? Non, le CRUA va aller vers l'international pour réclamer une reconnaissance. Parce que là, on est un demi-million, un peu plus. On a 9 millions de Zaytchouya. Au Barab, Inch'Allah, avant la fin du mois, on atteint le million de photos. Et donc, 1 million, vous pouvez être représentatif du peuple. Plus que ça, on va élire des instances. Des instances qui sont des instances aptes à prendre le pouvoir en Algérie à n'importe quel moment. Pour se substituer à cette mafia et sauver l'Algérie. Donc aujourd'hui, M. Rahmani, parce que les Khabet, c'est après-demain, on sait très bien qu'ils ont préparé leur candidat. Il est tellement médiocre que. Donc on sait très bien qui va passer. Vous pensez qu'après ça, même s'il y a répression et ceci, est-ce qu'après ça, les représentants du CRUA vont avoir du poids? Le CRUA va appeler à la résistance. Va appeler Tandim al-Muqawama. صح d'accord, ils vont appeler. ومن بعد والمقاومة هذه ماشي غير رفع لافتات. On va faire autre chose. D'accord. Mais en temps voulu, نبلغوا الشعب واش هي autre chose. Donc M. Rahmani ما بقى غير وفي appel au CRUA. ان شاء الله الشعب الجزائري يكون واعي ويفهم بلي اهم حاجه دركا اسقاط الانتخابات. اسقاط الانتخابات مهما يكون الثمن. اسقاط الانتخابات من اجل الوحده الوطنيه. اسقاط الانتخابات من اجل حقن الدماء. اسقاط الانتخابات. M. Rahmani, ils ont obligé l'armée ou à les voter. Le vote de l'armée est nul et non avenu. Il ne sera jamais pris en compte. Parce que l'armée n'est pas censée voter ni dans les casernes, ni la police dans les commissariats. Ils sont censés voter par procuration s'ils sont en service. Donc il est nul et non avenu. قوانينهم بكل باطلة وهما باطلين وهما أصلا ما يستعرفوش بالانتخابات وما يستعرفوا بوالو ويستناو غير يجيبوا رئيس مهما يكون اللي يخرج رئيس يجيبوه باش يقمعوا الشعب ويتيريوا على الشعب ويديوا الشعب للحباس ويهمشوا الشعب ويجهلوه. واحد قال لك M. Rahmani, il n'y a pas assez de place في les prisons باش يدخلوا كاع الشعب. Non, نجاوبوا. Ils vont transformer l'Algérie en une prison à ciel ouvert. كيعود نص الشعب جيعان حبس عريان حبس ما عندوش 10,000 في جيبه حبس. Oui, M. Rahmani, les étrangers ne vont pas rentrer, ne vont pas, comment on appelle ça? Intervenir. Pas intervenir, ils vont pas, on n'aura pas les. Les étrangers ما يهمهمش النور. Ils vont pas investir. ما يهمهمش الشمال. l'étranger كي يجيك البلاصه كيما تيم زواطين ويدير فيها باز شكون طلع عليه؟ شكون شافوه واش قاعد يحفر؟ شكون شافوه واش قاعد يدير؟ حنا عندنا الطيارات نتاع الكوكايين اي تحط في الصحراء نتاعنا باش تروح. شكون شافها؟ شكون شافها؟ وبلاصه حاميها العسكر وبلاصه حاميها مختار بالمختار. شكون شافها؟ لا عند روحهم ما على بالناش، ما على بالناش على لعبه الارهاب، ما على بالناش لي جروب تيروست كيفون في الجزائر في الصحراء وفي السود، ما على بالناش معاهم من يخدموا. على هذه نهبل. كي نسمع ناس قاريين وفي الخارج ويقول لك سلميه سلميه. وي سلميه سلميه او ديبي، ماتنون سي فيني. دركا جا الاثبات باللي سلميه سلميه ما كانش، مع ناس مجرمين. وين واحد مجرم تاع سلميه سلميه معاه؟ ان سيريال كيلر شنو سلميه معاه؟ Donc, M. Rahmani, c'est la déstabilisation.
s'il y a déstabilisation du Sahel, il va y avoir les haragas. Ah bah, eh ben l'Europe va changer de couleur. Hein. Et on se mettra tous au business نتاع الجماعة تاع الساحل اللي طالعين. Ça deviendra un business juteux pour la mafia. 3000 euros عقب l'Europe. C'est tout. Il y a 1600 km de côte. Est-ce qu'il faut faire des murs humains dans tous les bureaux de vote? La police ne pourra pas être partout. Elle ne peut pas protéger 60 000 bureaux de vote, la police. C'est pourquoi on demande que ça soit uniforme. ماشي غير la Kabylie. كاع. والبوليسيه ما يقدروش للشعب وما تخافوش من لا بوليس. ما تخافوش. اللي يخاف من البوليسيه نفكروا في التسعينات. كانوا كي الفيران. كانوا كي الفيران. Ils étaient même pas capables de se défendre. كلهم رجال على الشعب. Ils n'ont pas voulu passer à autre chose, mais aujourd'hui, c'est ça. Là, on savait, on connaît le système, comment il fonctionne. Nous نعرفوا الخباتة كيفاش يفونكسيونيو. On les connaît très bien. كل واحد نهضروا معاه لوقته. المثقف نهضروا معاه لوقته. والجاهل نهضروا معاه لوقته. المثقف بالكلمة والجاهل نهضروا معاه بالدبزة. Monsieur Rahmani, quand on voit les commentaires, ils sont tous pour le Muqawama, ils sont tous pour le CRUA et ils sont tous prêts à se défendre. Il faut se défendre. ولا دفاع عن النفس هذا. Il faut se défendre. ما تقبلوش تنضربوا في 2019. Il faut se défendre. S'il n'y a pas de questions intéressantes. Ils sont en train juste de dire que le meilleur moyen de bloquer d'annuler ce vote, c'est de bloquer les bureaux de vote. Exactement. Voilà. Il faut les bloquer complètement d'une manière ou d'une autre. Quoi que ça coûte, il faut les bloquer. Et je réitère mon appel. ناس الخدمة الوطنية. الفرار من صفوف الجيش واجب وطني. الفرار من صفوف الجيش واجب وطني. الفرار من صفوف الجيش واجب وطني. Monsieur Rahmani, juste une dernière question, je peux. Vous dites, il se passe quoi s'il y a des morts demain ou après-demain? Il faut que le peuple يدافع على نفسه. D'accord. C'est tout. ماشي بالسلمية. ما كاينش حاجة سلمية خلاصت. سلمية فضت. فضينا مع سلمية. باسكو كون زيدوا شوية على سلمية تولي اسمها رخص. تولي اسمها الطحين والرضا. Il y a des limites. Encore une fois, monsieur Rahmani, la liberté s'arrache. Voilà. شكرا سيد رحماني. إذا كانش ما عندك حاجة تضيفها. كلمة أخيرة. إن شاء الله يجعل الله خيرا فيما لا نعلم كي لا يصيبنا ما نعلم. والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.